السلام عليكم، صباح الخير عليكم. معكم عادل من اوتوبيب. كما عودناكم كل ثلاثة نحكي ندير لكم فيديو على اخصائيين في مجال من مجالات عالم السيارات، يعني كل واحد اش عنده مجال في عالم السيارات. اليوم جبنا لكم مجال جديد وما كاش منه بزاف في الجزائر. رانا هنا عند شركة الوين. شركة الوين مختصة في تعديل السيارات رباعية الدفع لي كات كات تاع لي كات كات، ماشي لي كات كات ديليكس اللي يدوروا في لافيل. هنا نحكيو على لي كات كات اللي يروحوا للصحراء. دوك نشوفوا مع خونا عدلان يعطينا تفاصيل اكثر. السلام عليكم. السلام عليكم، مرحبا بكم. الله يسلمك. صافي بليزير دو ريسوفوار اوتوبيك عندنا هنا في شركه الوين يعطيك الجيري. الصحة. بور كومونسي احنا لا سوسيتي الوين الجيري لا ايتي كريي en 2006. عندنا بليزيور دومين داكتيفيتي، برينسيبالمون كاع لي دومين داكتيفيتي ديالنا يسون لي فييكول رولون. Alors on fait tout ce qui est importation et installation تاع les équipements industriels pour véhicules. Ou dernièrement, depuis 2014, on a lancé la marque ARB. D'accord. La marque ARB elle est spécialisée dans les équipements et accessoires pour véhicules 4x4. C'est une marque australienne qui a été créée en 1975. En même temps, on a des marques jumelles, on est représentant. Qui met les Treuil Warm, c'est américain. On a la marque de pneus BF Goodrich, on est le représentant officiel depuis peu. Et on essaie de développer de l'activité à travers tout le territoire national. Parce que depuis un certain moment, on voit un engouement à tout ce qui est équipement pour 4x4. C'est un loisir, on va dire, جديد في الجزائر. Ils cherchent un nouveau loisir. Alors, comme le territoire d'Yana il est assez grand, donc il y a matière à développer. D'accord. Pour avoir une idée, اليوم مرحبا بكم في l'atelier. هنا عندنا plusieurs ateliers. عندنا un atelier spécial pour camions et engins d'autre côté. هنا عندنا un petit atelier pour tout ce qui est véhicule 4x4. هذا الكوتي هذا كيما اليوم رانا مع هايلوكس. هايلوكس c'est le nouveau modèle le Revo. Le monsieur هذا بعثوا لنا باش نستاليو له un canopy. Communément يسقيو له هارتوب. Le hardtop هذا. L'installation c'est en cours. Normalement elle va être finalisée puisque le monsieur حب يزيد un porte-bagages من الفوق. حنزيدوا له un porte-bagages. La différence بين les hardtop ديالنا وتاع la concurrence, c'est toujours حنا le premier souci ديالنا c'est la fiabilité et l'utilité تاع le produit. Donc في هذا le hardtop هذا حنشوفوا فيه des arceaux de sécurité à l'intérieur. On نشوفوا des arceaux. Donc il peut même supporter une charge forte. Pour faire un porte-bagages. Et bien sûr, tout ce qui concerne l'étanchéité ou l'infiltration d'Alma, c'est vraiment bien étudié. Voilà. En même temps, le même véhicule, on a un compresseur pour gonfler les pneus. Ça va être un compresseur embarqué. Mais il va être dans le véhicule en permanence. On a le compartiment moteur. Ça va être là. Donc on a un compresseur double cylindre. هكذا يعود عنده une autonomie. خاطرش هاد الناس اللي يخرجوا كاع في الديزير ان سارتان مومون لازم يديغونفلي باش يمشي في فرمل. الور ابري لازم يعاود يغونفلي باش عاد يولي يمشي في الطريق. سينو يفا يسكانتي لي رو ديالو لا بنوماتيك. دونك سي انديسبونسابل لو كومبريسور. فوالا هذا سي ان premier véhicule. عندنا ثاني كان فيكول دو كورس. هذا لو فيكول دو كورس هذا تاع الجيرون ديالنا. حنا عندنا ان جيرون ايترونجي معنا هنايا هو سي ان بيلوت دو غالي ثاني. Donc le véhicule ديالو جابو. Alors on est en train de rajouter quelques accessoires et quelques modifications. تقدر تحكي لنا الاخ على الموتور اللي فيه؟ هذا فيها موتور جاكوار V8. V8. Il développe 240 chevaux avec une boîte séquentielle. J'espère مانيش غلط فيها parce que il y a plusieurs véhicules يجوزوا عندنا هنا ما c'est normal. Voilà. هو il est conçu en tubulaire. ما فيهش un châssis là. كلش en tube. La structure ديالو c'est en tubulaire.
عنده un réservoir d'essence à l'arrière. Même système de refroidissement à l'arrière. وهنا عنده سي لومبلاسمون تاع لي دو روت سوكور. حنايا دوكا لي دينيير موديفيكاسيون اللي درنا فيه بدلنا له كاع السيركوي تاع لاليمونطاسيون ديسونس. كان عنده سيركوي جايز دون فاسون حنا بدلناه عاودنا جوزنا كاع لا tuyauterie دون نوتر مانيير بلوز افيكاس. On a rajouté des pompes à essence. هذه الحاجة الأولى في هذا الفيكول. دوزيامون زدنا له ان اوتر كومبريسور. هاوليك هنا ان دوبل راه مخبي هنا من تحت كي فا ترولي لهاد لا بوتاي سي ريزرفوار دار داكور. باش بار لا سويت اون فا انستالي ان سيستيم دو غونفلاج دي غونفلاج اوتوماتيك. هنا وهاوليك لا كونسول دو كوموند انا انستاليناها ديجا ضمنا لها ان سيبور ودرنا له لا كونسول ديالو. دونك يعود هو كي يكون يجري في لا دون غير يشوف لا دون او لاحق لا دون لازم يديغونفلي يعود يديغونفلي من الداخل بلا ما يحبط. دونك سا فا غاني يفا غاني دو طون في لا كورس ديالو. ولا ميم شوز كي يحب يعاود يغونفليهم بلا ما يحبط تاعنا كي يغونفلي منا يفا ات 100% اوتونوم. دونك يدير كلش من لا كونسول دو كوموند. اكزاكتومون. هنا عندنا اون بتيت كابين دو بانتور كيما اليوم كون ما كاش لا بانتور راهي يوتيليزي بار لو ميكانيسيان اللي راه يخدم في هذا. داكور. وعندنا دوطخ فيكول كون فا اوسي ايكيبي نقدروا نشوفوهم من هيك. تفضلوا حنا معاك. عندنا كيما هذا الموديل تويوتا ستا لوند كروزر فاغون كاين اللي يقولوا في الجزائر ستيشن wagon. Donc pour ce véhicule on a installé une suspension ARB OME. بدلنا له le jeu complet, les lames, les amortisseurs avant arrière. On a aussi installé un compresseur double cylindre هاوليك. دونك هذا سي الميم كومبريسور اللي حد يراه في الهيلكس اللي راهو انا تريا. C'est le même exactement. Pour ce véhicule درنا un système un tuyau d'air اللي يخرج لهنا درنا له une prise de connexion منا. هكذا الكوندكتور il n'est pas obligé d'ouvrir le capot كي يحب يغونفلي لي رو ديالو يحبط يحل برك لافال منا يبرونشي التويو دار ديالو افيك لو مانو يعني يعمر كيما يحب. فوالا. دوزيام بروجي في الفيكول هذا ça va être le blocage différentiel arrière toujours de la marque ARB. هذه ça reste un produit assez rare هنا في الجزائر ما كاش اللي راهو يخدموا وني لي كازيمون لي سول باسكو كاين دي زاماتور لي سوديو كاريمون ديفيرونسيال. وهذا لو ديفيرونسيال اللي ا كوموند بنوماتيك دونك حنديروا له ان بوطون في الطابلو ياكتيفيه افيك دو لير. On va prendre une prise d'air من الكمبريسور اللي عندنا. و il va être actionné من البوطون من الداخل. تما يفتح ديفيرونسيال ولا يغلقوا كما يحبوا ماشي على دومون. فوالا على دومون. اكزاكتومون. سينو نقدروا نشوفوا ثاني دوطر فيكول اللي كيبيناهم. داكور. عندنا لو لوند كروزر هذا 200 هذا سي parmi les véhicules les plus appréciés par les Algériens. مور الهايلكس هو والهايلكس sont très appréciés. وهاد ستيشن لا غام تويوتا اللي très appréciée en Algérie. داكور. هذا واش درتو فيه هذا هذا pour commencer درنا له سسبونسيون assez spéciale سسبونسيون ARB. هنا بالك ما تبانلكش هنا نقدروا نشوفوا suspension à gaz réglable avec une réserve de gaz. هذيك لا بوتاي هذا هيك بان. دونك هنا في هذا الفيكول تقدر على دومون تريغلي اسكو تحب اون سسبونسيون دو ولا ولا سوب تما سا ديبون لوزاج. ومن بعد درنا فيه ثاني لو بارشوك افون بور الفرانشيسمون. كاين بزاف الناس يسقسيونا علاش ديروا لو بارشوك. لو بارشوك نديروه premièrement c'est pour protéger en cas de choc كي تكون في الفرانشيسمون. surtout على جال لونغل داتاك. هاد لونغل هذا اللي تري امبورطون في الفرانشيسمون
que ce soit في le sable ou en montagne. On va donner un trait. One, هذه la marque One. C'est parmi les leaders mondiaux في التري في الدومين. درنا له لي LED ARB. فيه une protection sous véhicule en acier 5 mm. هذا الفيكول لو ميم بروسيدي درنا فيه ان كومبريسور دوبل سيلان وفيها سيستم دو غونفلاج اوتوماتيك. هنايا ما راناش مركبينو مي سافا اتر صح هنا ومن بعد يتركب مي لا كونسول هي لداخل تما ينحيو ويرجعو كيما يحب. يحبوا. في حاجه ثاني تري امبورطون تري نيسيسير بور لا سيكوريتي تاع لي زوتيليزاتور تاع الكاركات سورتو في السود سي لي زارسو دو سيكوريتي. On est représentant de la marque Safety Devices, c'est anglais, c'est le numéro 1 mondial, bien sûr. Le constructeur, à chaque fois, il donne un certificat d'homologation MIRA. Ce certificat il est toujours demandé par les grandes sociétés pétrolières. Mais sans le certificat, les arceaux ne sont pas homologués. Voilà. Avec la console à commande pour gonflage dégonflage. هايليك دونك من هنا يقدر يديغونفلي لي ولا كاترو. يغونفلي لي كاترو. اكزاكتومون. والداخل نشوفوا ثاني لا سويت تاع لي زارسو سيكوريتي. كونتريرمون لي زارسو في لوكالمون ولا مانويلمون ولا ارتيزانالمون ما يجوزوش هكذا كاين جوست ان كروازمون او ميليو يا على الاريير اللي راهو فيكسي اوسي مع الاكستيريور. دونك الفييكول يولي سورت دو كاج ميم يتقلب ما يصرى له والو. L'arrière, un aménagement. Généralement, les gens qui ont les véhicules à demain, ils se déplacent des fois une semaine en bivouac au sud et tout ça. Alors, les amis qu'on a assez de rangement. Qui m'avait donné l'homme du tiroir de rangement avec une glissière. La première glissière, on va donner une deuxième glissière, pour qu'on ait une accessibilité. On va donner le frigo. C'est un frigo congélateur, moins 18. Très très efficace pour. سيرتو في الصحراء. سورتو في السخانه تاع الصحراء. Voilà. هذه pour l'aménagement intérieur. عندنا d'autres aménagements درناهم selon les besoins تاع les clients. كل واحد هو على حساب لي بوزوان تاعو كل واحد واش يسحق. Exactement. On va par la suite. درنا un pare-choc arrière avec deux portes au-dessus. La personne qui se déplace avec ce véhicule, on a vraiment une autonomie en cas où il une crevaison ou la. حاجة أخرى تاني اللي ما نقدروش نشوفوها منها هي سي لو ريزرفوار ديسونس سوبليمونتير. كيما هاد الفيكول سي ان في 8 اسونس عنده كونسوماسيون كبيرة. دونك أنا دايرين له ان ريزرفوار سوبليمونتير تاع 197 لتر. وهو فيه على باز كيك شوز كوم 95. Donc on a plus ou moins 300 litres d'autonomie. C'est vraiment impressionnant pour un véhicule essence. Bien sûr. Sinon on peut faire une comparaison برا باش تقدروا les followers ديالنا وديالكم يقدروا يفهموا c'est quoi la différence. À peu près الفيكول كيفاش يجي وكيفاش يروح. Exactement. نخرجوا منا. هنا عندنا دو هايلوكس واحد فيهم سي ان 4x4 والدوزيام سي ان 4x2 باش الناس يعرفوا يفرقوا بيناتهم. مي لا كوك سي لا ميم شوز تما ديجا يقدروا يكون عندهم ايتيدي على لا كومباريزون. كيما في ال 4x4 هذا انا دايرين له سسبونسيون رونفورسي ريهوسي ARB OME توجور. انا دايرين ان بار شوك افون بلوس تروي بلوس لي ليد. عندنا لو بورت باجاج. عندنا لا بروتيكسيون من تحت الجهاز. Très importante la protection. Elle fait moteur, boîte à vitesse, boîte transfert.
درنا له ثاني سنوركل. هادي باسكو دي فوا في الفرانشيسمون تاع ويدان ولا باش الفيكول ما ياسبيريلكش الماء. لازم كي تكون تكون في الصحراء مع لا بوسيير ومع لي فون سابل يقدر ياسبيري لك بزاف الماء. داك. داروا له ان بورت باغاج. وفي هذا نقدروا نشوفوا دوزيام فاسون كيفاش اون فيه ديرونجمون. Toujours le hardtop, le canopy تاع ARB avec les arceaux. هذا تما سي المام هارتوب اللي كان اللي شفناه لداخل. Exactement. هنا عندنا لي تيروار ديرونجمون. علاش الناس بريفير تانيك لي تيروار؟ باسكو كي تكون في لو سود ولا في الفرانشيسمون افيك اون فيتاس وما يكونش عندك لي رونجمون هكذا الباجاج ديالك كاع يروح دون تو لي سونس سورتو كي يكون عندك دي بياس ولا. تما هكا كل حاجه في بلاصتها، مام تمشي على كرون فيتاس ولا مام لي سوكوس ما يصرا والو. اكزاكتومون. نقدروا نشوفوا الفيكول هذا ثاني كي ليكيبي دو بنو بيان فودري. هاد لا مارك هادي تاع لي بنو نقدروا نقولوا سي لا مارك ايديال بور سو تيب داكتيفيتي. Existait en deux, en all terrain et en mud terrain. Vous pouvez aussi filmer l'ancien véhicule باش تقدروا يكونوا يبان لكم le contraste. ديفيرونس. Exactement. رانا نشوفوا ثاني بلي لونغ داتا تاع هذا اللي موديفي كبرت بارابور لهذا Bien sûr. اللي كان ماشي خاطرش موديفي. هذاك البريمير فرانشيسمون راه كاس قيس لو بارشوك. فوالا دونك هذا راهو انا نشوفو فان هيليكس 4 دوبل كابين سامبل، واللي موراه سي هيليكس 4 دوبل كابين موديفي. دونك لا ديفيرونس راهي باينه. عندنا ثاني كان شوروم نقدروا نروحوا نشوفوا شوروم نعاودوا نجوزوا نشوفوه. ماشي مشكل. Par la même occasion, on invite tout le monde à venir visiter notre showroom. Là, on peut voir déjà on a un stock pour chaque type de véhicule. C'est des pare-chocs. Chaque modèle, chaque véhicule لازم له un modèle de pare-choc qui s'adapte. Alors, on a un stock pour tout type de véhicule. Les plus communs, là, on a deux. تفضلوا. Donc هنا عندنا c'est notre showroom. En même temps, c'est un petit magasin pour les petites pièces. Donc عندنا le côté تاع la suspension. Le côté الفوقاني تاع les snorkels, les filtres, filtre d'aspiration هذاك à l'extérieur. D'accord. La gamme تاع les compresseurs. هنا عندنا un modèle de suspension واش نبدلوا في لو كيت كومبلي. كيما هذا لو موديل يطلع عليه لاند كروزر 80. C'est un modèle aussi très apprécié par les Algériens. Ouais. هنا عندنا هذوما سي دي بلاك دي سابلاج. وهاي لك لا سسبونسيون اللي قلت لك لا نوفيل سسبونسيون بي بي 51 ريغلابل. هذه اللي ديسپونيبل بور بليزيور موديل. والهارتوب اللي شفناه برا انا قلنا نديرو فوقو دي باغ دو توا ولا دي بورت باغاج. هذوك اون بو اوسي انستالي اون طونت. هذا هو لو برانسيب كيما في الهايلكس اللي برا نديرو فوقو اون طونت بور 3 بيرسون. والهارتوب هذاك يقدر يسيبورتي البوا نورمال. دو ليتيليتي تاع لي زارسو سي بور سا نديرو لي زارسو. داكور. عندنا اون غام تاع تو سكي كومبينغ اوف رود. عندنا لي ساك كوشاج عندنا لي طونت. فوالا. خويا عدلان يعطيك الصحة وبارك الله فيك. يعطيكم الصحة. المعلومات اللي قدمتهم لنا مرحبا بكم. الله يسلمك.
دونك فوالا، كانت هذه زيارة خفيفة عند شركة ألوين مختصين في تعديل سيارات رباعية الدفع لي كات كات. دونك ان شاء الله نكونوا قدمنا لكم معلومات استفدتوا منها. يا سلام عليكم، الى فيديو اخرى ان شاء الله.